بلوچستان نیشنل پارٹی ءَ دزگیریانی ہلاپ زہرشانی تحریک ءِ شیڈیول شنگ کتگ۔ مروچی تیوگیں بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار جنگ بیتگ، جبکہ باندا 26 مارچ ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بیت۔ بی این پی ءِ سروک سردار اختر جان مینگل ءَ بلوچستان ءِ انوگیں جاورحال ءِ درگت ءَ حکومت ءِ ہاموشی ءِ سرا ٹویٹ کنان ءَ گوشتگ کہ جناب زرداری و شریف صاحب، من ہچ بے ہیال نیاں کہ ہما وہد ءَ مریم و فریال تالپور ءِ سر عام رسوا کنگ بیتا، ما شمے ہم کوپگ بیتگاں، پرچا کہ مئے ہاترا عزت درستاں چہ پیسرے و زالبولانی سرا مئے آخری حد ایں۔ ما ہمک وہد ءَ زالبولانی شرپ ءِ سرا سیاست ءَ چہ بالاتر بوہان ءَ اوشتاتگیں۔ بلے مروچی مئے جنک دگانی سرا بے گوشان ءَ گسگ بوگ ءَ آں۔ شمئے گوشا یک مورے نہ وا، بلکہ شما اے گناہ ءَ برابر ءَ ہوار ئے۔ اے ارش ءَ ما ہچبر بے ہیال نہ بئیں۔ اے یک بلوچ ءِ سوگندے۔ صوبہ بلوچستان ءِ رودرکتی نیمگ ءَ چہ گوات ءِ نوکیں اسپیلے داخل بیتا۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی و باندا کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ 15 ضلعاں تیز گوات، گرند و گروک ءَ گوں ہور ءِ گمانے۔ بلوچستان ءِ رودرکتی نیمگ ءَ گوات ءِ نوکیں اسپیل 24 ءَ بگر 27 مارچ داں برجاہ بیت۔ مسلم لیگ نون ءِ نائب صدر خرم دستگیر ءَ گوشتگ کہ نواز شریف ءَ بلوچستان ءَ مذاکرات کنگ ءِ راہ داتگ۔ یک بیان ءَ سینئر لیگی رہشون ءَ گوشتگ کہ جعفر ایکسپریس ویل ءِ معاملہ ناراض بلوچانی نہ ایں، بلکہ ناشرکاریگے۔ اگاں مذاکرات کنگی ایں، گڑا اے نیاما نواز شریف ءِ شخصیت ہاسے۔ پاکستان ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ مسئلہ کشمیر چست کتگ۔ پائیدار ایمنی ءِ قیام ءِ واستہ سلامتی کونسل ءِ سرا تنازعات ءِ بنیادی وجوہات گیش ءُ گیوار کنگ ءِ سرا زور داتگ۔ You N mission ءِ جارانک ءِ ردا مزن وزیر ءِ معاون ہاس طارق فاطمی ءَ سلامتی کونسل ءَ برجم بوتگیں کلی بحث ءَ تران کنان ءَ گوشتگ کہ مسئلہ جموں کشمیر بدستور سلامتی کونسل ءِ ایجنڈا ءِ سرا موجود ایں۔ کاروبار ءِ بندات ءَ اسٹاک مارکیٹ ءَ منفی رجحان گندگ بیتگ۔ 100 انڈیکس ءَ 500 ءَ چہ گیش پوائنٹ ءِ کمی بیتگ۔ کمی دیر ءَ پد انڈیکس منفی ءَ چہ مثبت ءَ بدل بیتگ۔ 100 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 100 انڈیکس ءَ 116,539 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ انت۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ اسٹاک ایکسچینج ءَ 467 کمپنی ءَ چہ 123 کمپنیانی شیئرز ءَ گیشی ءُ 266 کمپنیانی شیئرز ءَ کمی ریکارڈ کنگ بیتگ۔